أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تمام مؤمنين ومؤمنات ينتنغ امي طاعات و عبادات و ينتي روزدارينا تمام عبادات کن گا ما دعا کن گا ما قبولیتی آرزون یمبو اطلاع تا مچد کی دیچیک لیف سال ان منظم سے نتاں عید نوروز حسکی کا 20 مارچ لا تحویل سان چندک کی موتگی 8:36 26 سیکنڈ کا 20 مارچ لا تحویل چندک نوروسی لہٰذا ینتنگا ما اطلاع تا مچھد دیچک عید نوروز 20 مارچ لا چندک تحویل پو لہٰذا ینتنگا ما گزارش بد انشاءاللہ درنگ فضرا عید نوروز جھک سے انشاءاللہ ینتنگا ما خدمت یانوک سال نو مبارک عرض باچھد انشاءاللہ توجہ عزیزانون دیچک لیف سال ان منظم سے نتاں عید نوروز پو 20 مارچ لا چھندک تحویل سانگ موتگی 8:36 چھبیس سیکنڈ کا چھندک تحویل پو لہٰذا ینتنگا ما پیشا پیش عید نوروز نا مناسبت لا تبریک و تہنیت عرض باچھت والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ